جان اے وڑ بوتگ کہ حیاتی پتا لہتیں ڈگار زرتا مچ کرائے سرا۔ آ کہ مچ پدا استیں کہ ایف سی کیمپ ءِ بالکل کشائیں۔ ہمے آپسر ہمے لوگانی علاقہ ءَ فارم ءَ۔ گڑا حیات، حیاتی پت، حیاتی مات اور حیاتی کستریں برات ہمدا مچاں صفائی ءَ بناں، پپکے چیزے نائے۔ گڑا ہمدا دھماکہ ای بی ایف سی سرا، ایف سی سرا کہ دھماکہ بی، ایف سی چونکاں لہتیں بچک مچک باں حیاتی کرا سنگت، بلے آ تچاں رواں۔ حیات بزاں نہ رو بزگ وتی مات و پتے کرا نندی۔ بزاں من بے گناہ غلطیں کارے من نہ کتا۔ ایف سی کیتیں گڑا حیاتا زوری ہمدا جاں۔ حیاتا سک جاں بزگا را، سک بے انتہائی زیادہ۔ حیاتا جاں ہمدا چہ گرانے کنتے باغا چہ بارتے اودا روڈے سرا، مین روڈا۔ مین روڈ سرا حیاتی پت مات کوکاریں بزگ کہ یار ما ہچ، مئے چک نہیں، مئے چک ہچ نہ کتا۔ بلے انگا بے گناہ بی بزگ، اش سک جنا ایف سی والا۔ پدا حیاتی ماتے، حیاتی مات ہمودا بی، حیاتی ماتے جندے سرے گوشانا ایف سی والا دور کن، حیاتی چماں بندی، دستاں بندی، زمین سرا الٹا واپینی، الٹا واپینی، سرگا دست پادا زوری سرے سرے ایر کن، پدا پشتا چہ یار برسٹے کنتے بزگا را۔ سک، سک، سک ناانصافی بوتگ بزگ سرا، سک باز۔ ما تنی تک من پرسائی بھی نشتگوں، تنی تک من اے لوگا بھی نشتگوں۔ ما انچو، انچو وترا مصروف کنگا دگہ کارانی توکا کہ من بے ہیالی بکنی، بلے نبی۔ ما واٹس ایپا نیٹا پچ کنی نا، ایشو گندی گروک کے لوگا شت نہ کنی یار، من چون بکن مردم نو۔